کوں آکھے، آپاں نکل ڄلوں ہیں شہروں۔ اوئے مسلماناں، چا کنڈ کیتی، آپاں کیندے نال گزاروں۔ اوئے سݨدن اذان محمد والی، لنگھ ویندن ٻاہروں ٻاہروں۔ علی حیدرا، رب چا کرم کرے، ایہا عرضی عرب گزاروں۔ کٹھے تھئے ہیں میرے پاک نبی دے غلام، غلام مصطفیٰ دے میں مجمع لڳیا ہے، سارے میرے آقا دے غلام۔ کاکا سائیں آمنہ دے لال فرمایا، جریج بھل ڳیا، جریج بھل ڳیا، جریج بھل ڳیا۔ اڳوں حضور دے یار ٻیٹھے ہن، عرض کریندن، آمنہ دا لالا، او تاں بھل ڳیا، او تاں رل ڳیا، ساکوں سݨوا چا، ساکوں تاں جناب والا بچوا چا۔ میرے پاک نبی فرمایا، میں ڳل مکیندا پیاں، آپاں جناب والا میرے بھتریجے کوں سݨنے آئے۔ قربان تھیواں، آمنہ دے لال فرمایا، بنی اسرائیل دا عبادت گزار ہا، اللہ اوندی عبادت کوں اے رنگ لایا، وقت دا بادشاہ اوندا مرید۔ آپاں جو کٹھے تھئے ٻیٹھے ہیں، مقصد ہے ساریاں دا دعا۔ اللہ قرآن وچ غلام مصطفیٰ نقشہ بیان کیتے، فرمایا، انہ کان فریق من عبادی یقولون ربنا آمنا فاغفر لنا وارحمنا وانت خیر الراحمین۔ قرآن دے ناں تے اچی آواز نال آکھو، سبحان اللہ۔ قاری صاحب، کیڑھا قرآن دے ناں تے اچی آواز یار؟ اللہ فرمیندے، فریق، ٹولہ، جماعت کٹھی تھیندی ہے، میݙے کنوں دعا۔ توں ایݙا وݙا سردار ہیں، تیݙے در تے فقیر آوے، توں خالی نہیں ولیندا، جئیں خود آکھے منگو۔ مولا دے منگو کیڑھے ویلے؟ فرمایا، اجیب دعوۃ الداع اذا دعان۔ کوئی ٹائم کائنی، جیڑھے ویلے دل آوے، میں رب کنوں منگ۔ جیڑھے ویلے دل آوے۔ حضور فرمایا، 9 مہینے دا عرصہ گزر ڳیا۔ آقا فرمایا، ماء آکھیا، میݙا پتر دا نہیں آیا۔ کاکا سائیں، حضور فرمایا، ماء اوندی آکھیا، پتر دا نہیں آیا، چلو میں پئی ونڄاں پتر کوں مل آواں۔ حضور فرمایا، ماء سوچیا، چلو پتر دا 9 مہینے تھی ڳئے ہن، ونڄ جو، اچھا، حضور ٻیٹھے تعریف کریندن۔ آمنہ دے لال فرمایا، بادشاہ جیندا مرید ہا۔ اوئے اے ٻیٹھے ہن، میرے بھرا ٻیٹھے ہن، اے سلام دعا کرن، ساݙی پھوت نہیں جھلیندی۔ غلام مصطفیٰ میݙا بھرا ہے، ماما بشیر ہے ٻیٹھے، سارے میݙے سڄݨ ٻیٹھے، ساݙی پھوت نہیں جھلیندی، جیندا بادشاہ مرید ہو۔ حضور ٻیٹھے فرمیندے۔ آقا فرمایا، ماء آکھیا، حاجی شبیر، حضور فرمایا، ماء آکھیا، چلو او نہیں آیا، میں تاں ملی آواں۔ ماء جو تھئی، افضل بھٹی، ماء جو تھئی۔ ماء آکھیا، چلو نہیں آیا، ہوندی مرضی۔ آ ڳئی، سفر کریندی کریندی گریڑے چ ٻیٹھا، اللہ دی عبادت چ مصروف۔ آ تے پچھوس، اماں تہاݙا پیر کتھے؟ انہاں آکھیا، اللہ دی عبادت ٻیٹھا کریندے، اساں نہیں ٻلویندے، توں ٻلوا چا۔ اوں آکھیا، چلو تساں نہیں وے ٻلویندے، میکوں ݙسو کے جائے۔ ماء ہݨ جناب والا گریڑے دے نال آ تے کھڑ ڳئی ہے۔ اے ماء دے لفظ ہن، پئی آہدی او میݙا جریج آ، شالا لکھ تھیویں، میں ماء کوں منہ دا ݙکھا۔ ماء کھڑی آہدی او میݙا جریج آ۔ افضل بھٹی ہر جگہ تے سݨدا ہوندے، میں ساریاں کوں کاکا سائیں دعا ݙتی وینا کیا، پتر بھرا نہ مرن کہیں دے، گھٹ ویندی سڄݨو دید، عید دے ݙینہہ تاں روندی بھیݨیں کوں ویرݨ آن پچھیسی۔ ول عید دا ݙینہہ ٻیلی گزر ڳیا، او ݙکھی بھیݨ مریندی دید، ونڄ پچھ تاں بی بی زینب توں، جیندا جوڑا تھیا شہید۔ او بھیݨ کوں ہوندن لکھ خوشیاں، جݙاں ویر رلدیاں رلدیاں آہدیاں، ہر ویلے آ ویرن خبراں لاندن۔ ہک عید کنوں ٻئی عید توڑی، اوئے رکھ تانگھ بھرا دی ٻانجھ۔ نازک او بھیݨیں کیا تانگھ رکھے، جے مر ڳئے ول نہ آندن۔ ماں جناب والا کریہے دے نال کھڑی ہے، پہلا سݙ ماریس، او میݙا چرائے جا، شالا لکھ تھیوے، میں ماں کوں منہ دا ݙکھا۔ ایویں ویلے قرآن نے فرمایا، فرمایا، وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا۔ اچھی آواز نال آکھو۔ نعرۂ خلافت، نعرۂ حیدری، حیدری۔ کیا بات۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ ہاں، اے توں جناب والا عام محفل نہیں ٻیٹھا، جیلے قرآن پڑھیجے، پاک نبی دا ذکر تھیوے، نعت ہووے، رب دی رحمت وسدی ہے۔ جتھے کنجر خانہ ہووے، رب دی لعنت وسدی ہے۔ اتھے دا قرآن۔ جہنمی جیں ویلے جہنم وچ ڳئے پئے ہوسن، اللہ قاری صاحب توجہ، اللہ قرآن نے نقشہ بیان کیتے۔ اللہ فرمایا کہ إذ قالوا ربنا غلبت علينا شقوتنا وكنا قوما ضالين۔ اکھیسن جہنمی، مولا، بدبختی چھا ڳئی، بھل ڳئے ہاسے، غلطی تھی ڳئی، معافی ݙے۔ اللہ قرآن نے نقشہ بیان کیتے۔ اللہ فرمیسی، اخسئوا فيها ولا تكلمون۔ خسیس ہو کے، ذلیل ہو کے پئے رہو، میݙی ڳالھ ہی میں دو نہ کرو۔ ہݨ اے جہنمی اکھیسن، مولا، ساݙا قصور ݙس، غلطی تھی ڳئی، معافی تاں نہ ݙیندا۔ ہݨ اللہ قرآن فرمائے، فاتخذتموهم سخريا حتى أنسوكم ذكري وكنتم منهم تضحكون۔ اچی آواز نال۔ اللہ فرمیسی، اوئے، او میݙے کنوں دعا منگدے ہن، میݙا ذکر کریندے ہن، وكنتم منهم تضحكون، توں ݙند پٹیندا ہن۔ تیکوں میݙے ذکر دا حیا ہی نہیں آیا۔ اچھا، میں روہی اچ کائنی ٻیٹھا، بھئی کوئی بندہ کائنی، ریکارڈنگ تھیندی پئی ہے۔ بھتریجا، پڑھے لکھے لوگ ٻیٹھے وے، میں ان پڑھ جیہاں بندہ ہاں، کہیں دی ہے جرأت جیڑھا آکھے میں اے آیت نہیں منیندا؟ کہیں دی جرأت ہے؟ اللہ فرمیسی، او میݙے کنوں دعا منگدے ہن، توں ݙند پٹیندا ہاویں، حتى أنسوكم ذكري، تیکوں میݙے ذکر دا حیا نہیں آیا۔ تیݙے ݙند پٹݨ the time نہیں ہویا، او قرآن پڑھدے ہن، ݙند پٹیندے۔ بھلی قرآن دا جناب والا، مولوں ویلے پاؤنے جیں ویلے سکریات تے آوے، چھک دے رکھ۔ اللہ قرآن نے نقشہ بیان کیتے، فرمایا، وجاءت سكرة الموت بالحق۔ ہݨ کون چھڑاوے اتھے؟ نہ جائیداد کم آندی ہے، نہ جگیر کم آندی ہے۔ قاری دا پتر جو تھیا قرآن دے ٹھردا کیویں؟ ہاں، ایندے پیو جو قرآن دیاں بہاراں لٹے ہن۔ ایندے پیو جو بہاراں قرآن دیاں لٹے ہن۔ ہاں، اے جی جناب والا قرآن دا صدقہ ہے۔ قرآن دا ساݙے کنوں کون پچھدا؟ ساݙے نیڑے کون آندا؟ قرآن آہدے، میکوں نہ بھلا، قبر دی رات آؤ۔ قرآن آہدے، میکوں نہ بھلا، قبر دی رات۔ شالا کہیں کوں نہ رب پکڑے، حشر دی بات اوکھی اے۔ قرآن آہدے۔ اچھا، مر جو ڳیا بندہ، دنیا توں چلا ڳیا، جائیداد جگیر اتھے رہ ڳئی۔ ہݨ حسنین ہووے یا افضل بھٹی ہووے، تلے ستی ماں اے، غلام مصطفیٰ آیا کھڑے، تلے ستا جناب والا پیو اے، پترا دے اتے پڑھدے یاسین۔ ٻولیندے نہیں وے یار، آپ دی سبحان اللہ بولو تو۔ پتر جناب والا اتے کھڑے، ماں تلے ستی ہے، پیو تلے ستے۔ پتر کھڑا آہدے، یاسین والقرآن الحکیم۔ ہائے، ہائے، ہائے۔ قبراں ٹھردیاں نہ ہن جنہاں پتر اتے آہدے قرآن کھڑا پڑھدا ہووے۔ پتر قرآن کھڑا پڑھدا۔ میرے پاک نبی دے غلام، ہݨ پتر جناب والا آیا کھڑے، پڑھدا کھڑے، یا ایھا المزمل۔ پتر آیا کھڑے، پڑھدا کھڑے کیا؟ تبارک الذی بیدہ الملک وھو علی کل شیء قدیر۔ میں خوشامد غلام مصطفیٰ کائنی کریندا ٻیٹھا۔ اوں شودے کوں ٻلہائی رکھدے ہن۔ شفقت بہشتی کوں ٻلہائی رکھن ہا، ٻلہائی رکھن ہا۔ او رات دے 2، 3 وڄے ٹائم ݙیوݨا۔ ہک فقیر میکوں ݙسیندا۔ آکھے ول او سیاݨا ہا، سیاݨے پیو دا پتر ہا۔ قرآن شروع کر ݙتا۔ اوں ویلے تار مدینے رل، اوئے ٻول تاں سہی۔ تار مدینے رل کھڑدی ہے۔ تے ول افضل بھٹی دا ناں، ظفر مٹھو، او کوئی کائنی ٻیٹھا، میں بس کہیں 10 روپے کائنی ݙتے، خوشامد نہیں۔ میرے پاک مذاق بن پیسیاں دے ناں ٻیٹھا کہ نہ، نہ۔ بھلے بندہ آ ڳیا کہ ݙو بندے ہن بہاولپور وچ ٹھرن۔ خورشید ملت ہے، سائے ہوندن سݨݨ آلے، سر دے، کئی دھر دے، کئی عاشق ہوندن دھر دے۔ ول آکھے قرآن جو شروع کر ݙیندا، ول قرآن رنگ۔ ول ملکاں وچ ناں جو ہا صدقہ، ٻولو تاں سہی یار۔ میݙے سماں، میں ٹکے دا مولوی کائنی، میݙے سماں جو قرآن دے اولے چ آوے، خدا اوکوں رنگ لیندے جیڑھا خدا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ بس ابا، بس، دے دے کم۔ میرے بھتریجے ٻیٹھے۔ قربان تھیواں، حضور فرمایا، جیں ویلے سݙ ماریا نہ ماں، جواب نہ ݙتوس۔ افضل بھٹی، جیں ویلے ماں تھکی نا، منہ اچ نکل ڳیوس، میکوں منہ نہیں وی ݙکھایا، رب شالا فحشہ عورت دا منہ ݙکھاوے۔ اے میݙے داتا علی ہجویری لکھے کشف المحجوب شریف دے اندر، حدیث پاک، میرے پاک نبی فرمایا، ماں لفظ الایا، مائی ٻال چاتا عدالت وچ پہنچ آئی، آکھیس، اے جیڑھا تہاݙا پیر نہیں؟ آکھیا، ہاں۔ ڄݨے ایندا ٻال۔ مونکوں غریبے کوں حال آ ڳیا، مریندے پٹیندے، جیں ویلے گھندے، آکھیا، آخری خواہش دا، ڄݨے ݙو رکعت نماز پڑھ گھدوس۔ آکھیس، میݙا اللہ، میکوں پتہ ہے، میکوں سزا اوہا مال۔ جرم میݙا اوہو ہے، میں ماں کوں نہیں الوا سڳیا۔ نفل پڑھے آیو جیسے ٻال پیا کاؤنٹر دے نال، جیویں آہدے ہتھ لایوس۔ ٻال ٻولیا، جریج طیب۔ اوئے اے پاک ہے، اے پاک ہے، جیندی ٻال گواہی ݙیوے۔ اے پاک ہے، پتہ جرم اوہو مال ہے، پیاری اے ماں چا ݙیوے دعا، سݨدا ہے سوہݨا خدا۔ ووصینا الانسان بوالدیہ احسانا، حملتہ امہ کرہا ووضعتہ کرہا۔ پیاری اے ماں۔ اللہ میری حاضری قبول فرماوے، وما علینا الا البلاغ المبین۔ آپ ماشاءاللہ، نعرۂ تکبیر۔